پاڪ جامع ڪلمه رسول پاڪ صلي الله عليه وسلم کي عطا فرمايا، جو نجران جو وفد عيسائين جو رسول پاڪ صلي الله عليه وسلم وٽ حاضر ٿيو. حضور ان کان پڇيو ته توهان عيسيٰ عليه السلام کي پنهنجو معبود ڇو بنايو آ؟ ان جو ثبوت ۽ دليل ڪهڙو آ؟ ته انهن جو سائين ان جو دليل اهو آ ته اهو بنا پيء جي پيدا ٿيو آ، صرف ماء اٿس، پيء اٿس ئي ڪونه، تڏهن اسان عيسيٰ عليه السلام کي پنهنجو محبوب ٿا بنايون. ته رسول پاڪ صلي الله عليه وسلم اتي جو اتي عيسائين کان سوال ڪيو، فرمايا ان مثل عيسيٰ عند الله ڪمثل آدم خلقه من تراب. توهان چئو ٿا عيسيٰ عليه السلام کي پيء ڪونهي، حضرت آدم عليه السلام کي ته نه ابو آ نه اما آهي، پوء ان کي معبود چون ٿا بنايو. حضرت عيسيٰ کي ڀلا ماء ته آهي نه، هن کي ماء ئي ڪانهي ڪا، ابو ئي ڪونهي ڪو. اتي جو اتي 70 عيسائي عيسائيت ڇڏي محمد جو ڪلمو پڙهي مسلمان. سبحان الله. ايڏا جامع ڪلمه الله پاڪ اسان جي حبيب کي عطا. صحابي آيو يا رسول الله دلني علي عمل اذا عملته دخل الجنه، سائين مان کي اهڙو عمل ٻڌايو جو عمل ڪندو وڃان جنت ۾ هليو وڃان. حضور فرمايو ٻه ڪم ڪندو ڪر، ٻه، نماز جي پابندي ڪر، زڪوات ادا ڪر. صحابي چيو زد علي يا رسول الله ڪجهه وڌايو، فرمايو کوڙ ٿي، سائين ڪجهه وڌايو، فرمايو کوڙ ٿي، سائين ڪجهه وڌايو، فرمايو کوڙ ٿي. صحابي چيو لا ازيد ولا انقص، جيڪو حضور ٻڌايو نه کٽائيندس نه وڌائيندس. پاڻ فرمايو من سره ان ينظر الي رجل من اهل الجنه، جنهن کي جنتي ڏسڻو آ اهو سامهون وڃي وٿو محمد کان جنت جو سرٽيفڪيٽ وٺيو پيو وڃي. نعري تڪبير تاجدار ختم نبوت شان صحابه. حضور سائين ان کي ٻه جملا چيا، ٻه، پر سڄو دين ٻڌايو. ڪهڙا ٻه؟ نماز جي پابندي ڪر، اهو ٿي الله جو حق. زڪوات ادا ڪر، اهو ٿي ماڻهن جو حق. بس دين شيء ٻن جو نالو آهي. هي پٽاڙ اچي ملن ٺاهي آهي. ٻن جملن ۾ نبي سائين سڄو دين ٻڌائي ڇڏيو. جملا ئي ٻه. هتي جو ملو ممبر تي چڙهي ٿو ته جمعي تي لهي ئي نٿو. جملا ئي ٻه نبي سائين ٻڌايا. سڄو دين. ايڏا جامع ڪلمه. فرمايو اوتيت جوامع الڪلم ونصرت بالرعب مسيرة شهر، مهيني جي پنڌ تي گهوڙو ڊوڙا اوستائين محمد جي چهري جو رعب ويندو آهي. ڏاڍيا نٿا چئو سبحان الله، مزو ئي ناهي ڏاڍيا. ته عاشق بانديء وارا ته عاشق رسول آهن، ڏاڍيا چئو. نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قائديانن تي. پر توهان مون سان ٻڌل آهيو، توهان ڏسو ٿا ته سائين ڪاوڙيل آ ته اسان به ڪاوڙيل آهيون. الا توهان منهنجي احتجاج ۾ شريڪ آهيو. هل ڀئي هن بزرگ کي ايڏي دير ڇا جي لاء ڪرائي؟ خبر آهي نه جيڪو ايندو پڇندو کوڙو ڪٿي آهي، جلب ڪٿي آهي، کوڙو ڪٿي آهي، جلب ڪٿي آهي. ان تي ڇورا اچي ويهندا پوء 13 ملان ڪنڌ ۾ هڻو. ايڏو توهان کي لاچارن کي ڏيو پڇاڙيء ڏسون گهڻا ماڻهو ٿا ويهن. الله حضرت عبدالله بن سلام نبي سائين جي چهري تي ڳالهائي قاديانين جو ان کي نبي به نه چوڻ کپي. اهو ته لعنتي هو، ڪاڻو هو، ڪاڻي ٽرڪ ڪئي موٽر وي وارا چالان ڪندا آهن. الله ان جي ڪري اسان قاديانين جي سپورٽر عمران کي به هتي نالو ڏنو. هاڻي رڙ پئي پئي ته مجھي ڪيون نڪالا، اڙي جس ني ڊالا ٿا اسي ني نڪالا.